ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه منجهه، ڪنهن ڪنهن ماڻهو منجهه اچي پون بهار جي. واھ استاد واھ تنهنجي شاعري ڪمال ڪري ڇڏي هاڻي وري هن جي شاعري ٻڌندم مان. اڙي ٻڌاء. شاعر چوي ٿو. ها ها. شاعر چوي ٿو جلدي ها نه ڪر هي وڏي شاعري آ هن کي دماغ کپندو آ هن ۾ هن ۾ وڏو ٽيلنٽ آ عام ڳالهه ناهي هي وڏي شاعري آ. ٿورو سڌو ٿي ويو واقعي هي شاعري جيڪا ٻڌائيندو نه اسان جي سوچ کان ئي ٻاهر هوندي. ها نه ڦاٽي پئي. شاعر چوي ٿو ڪن ڏي ته ٻڌائين. واه واه. واه استاد واه ڪن ٻئي ڪن اڙي سري ويئي اهڙي شاعري ته ٻڌندا آهيون اسان. ها اهڙي اهڙي مزيدار شاعري. شاعر ائين چوي ٿو ڪن ڏي ته ٻڌايانء. ها واه ڪن ته ڏنيون بيٺا آهيون نه ادا. شاعري آهي نه سٺي شاعري. بسم الله بسم الله. هي ته پيدا ئي نه ٿيو ان ٽائيم جو شاعر آهي هاڻي اهو مري ويو تون هاڻي ٻڌين ٿو شاعري آهي ڪمال جي. شاعر چوي ٿو ڪن ڏي ته ٻڌايانء. اڙي ڪن ته ڏنيون بيٺو اڙي سڌو ٿي پي نه. اڙي ڪن ته ڏنو مان آهي ڪن. ها هاڻي ٻڌاء. شاعر چوي ٿو ڪن ڏي ته ٻڌايانء. شاعر چوي ٿو. شاعر ته چوي. وٺاس. هل هل. وٺاس. ها ها ڪن ڏي اٿڙي. ها هي وٺ ڪن. شاعر چوي ٿو جيئن ته شاعر چوي ٿو دوستو ڪن ڏي ته ٻڌايانء. واه. اڙي ڪن ته ڏنيون بيٺا ان جا ڇا وري ادا ڪئي هئي. ٻڌاء بابا ٻڌاء تون ٻڌاء. ٻڌاء. ادا شاعر چوي ٿو غور سان ٻڌ ٿورو. غور سان ٻڌون ٿا. سمجهه ۾ مت توکي نٿو اچي شاعر ائين چوي ٿو ڪن ڏي ته ٻڌايانء. ڪن ته هي آهي. چنڊا. ٻيو اڃا ڪيئن ڪن ڏيوئي. مري وياسين. هي ڪن هو ڪن. اڙي ويجهو اچي ته ويجهو اچي ته اکين ٻڌي ته نٿي پوي. هي ڪن هي ڪن هي ڪن. هاڻي ٻڌاء. شاعر ائين چوي ٿو ڪن ڏي ته ٻڌايانء. ابا. اڙي تون شاعر آن قيامت جي نشاني آن. اڙي باهه لڳئي ڪن ته اسان ڏنيون بيٺا آهيون تون ڦاٽ اڳتي ڇا ٿو چئين. شاعر چوي ٿو. ها. مت تون گهٽ ٻوڙو آن الائي ڇا توکي سمجهه نه ٿي اچي. شاعر چوي ٿو ڪن ڏي ته ٻڌايانء. شاعر ائين چوي ٿو. اڙي ڪن ناهي باقي آڱوٺو آ. اي ٻڌاء نه پوء ڪن ته ڏنيون بيٺا آهيون. اڙي ڪيئن ڪن ڙي نڀاڳا ڪيئن آهي. ها ڇا ٿو چئين. ڇا ٻڌاء. هل ٻڌو ٻڌو. شاعر چوي ٿو ڪن ڏي ته اوريا والا پارايان. شاعري. معنيٰ شاعر چئي ٿو ڪن ڏي ته اوريا والا پارايان. معنيٰ محبوبا کي چئي ٿو. او ائين ٿي هاڻي سمجهو ٿي ڪمال. واهه جي شاعري ڪئي ٿي خدا جو قسم مان دل چئي ٿي هتي ئي موچڙا هڻجني. هاڻي هي شاعري آ. ها استاد. خدا جي ڪا مار پوي. سدا مري ويا سنڌ مان اهي شاعر. هاڻي الائي ڪهڙا ڪهڙا شاعر اچي ويا آهن. ڪلام منهنجو نالو وري نثار جو. ڪلام نثار جو ته نالو لياقت جو. هي شاعري آ اڄوڪي. شاعر چئي ٿو ڪن ڏي ته ٻڌايائين. اي خدا جي ڪا مار پوي هروڀرو ٽائيم ضايع ڪئي اسان جو. تون وري چئو ته واهه جو شاعر آ موچڙا توکي هڻجن. استاد مان چيم ته ڀلو ڪو شاعر آ چنڊو ڳچي ۾ لڳي ويو. هاڻي گهر وڃ ته ماني پچائين هينئر تئو ڇو کڻي آيو آن. حاضر سائين. ها وڃ هل. حاضر هي وڏي ٿوٻي کڻي وڃان ٿو. هل لا.